استاد با برنامه ما خوش آمدید. لطفاً میگفتید که سبب وارد کردن تغییرات های اخیر به قانون آزادی وجدان در تاجیکستان به چی مربوط است؟ در حقیقت لایحه قانونی که امروز ما مورد بررسی قرار دادیم و آن را قبول نمودیم همیشگی مورد نگرانی اهل جامعه شهروندی تشکیلات‌های بین‌المللی قرار دارد. باید قید نمود که طبق معلومات‌های مطبوعاتی که من داشتم در سال 2016 تاجیکستان از جهت شماره اتحادیه‌های دینی که رسما به قید گرفته شده بودند در آسیای مرکزی در جای اول می باشد. در ما یک امام مسجد به 2210 نفر شهروندان خدمت میکنند. در ازبکستان باشد همگی 2065 اتحادیه‌های دینی، قزاقستان 2516 اتحادیه‌های دینی، قرقیزستان 2669 مسجدها رو به قید گرفته فعالیت. ولی اهالی اونها زیادتر است. اهالی اونها در حقیقت از ما زیادتر است به غیر از قرقیزستان. این یک نشانه آنه که حقوق به آزادی انسان، حقوق به آزادی وجدان و آزادی پیروی به دین در جمهوری تاجیکستان عملی شده ایستاده است. از طرف دیگر وی ما را وادار می‌سازد که فعالیت اتحادیه‌های دینی طبق قانون‌های عمل کننده به تنظیم درآورده تکمیل داده شود. ثانیاً امروز یک ظهورات‌های نامطلوب برای فرهنگ و تمدن و هستی انسان خطرناک در تمام مقیاس جهان به مثل اکستریمیسم، رادیکالیسم و فاناتیسم دینی گسترش یافته ایستاده است. عجایبات کار در آن می باشد که در بیشتر موردها این پدیده ها زیر تشکیلات ها، رنگ ها، تابش ها و منفعت ها ناپدید هستند. از این رو مقامات وکالتدار دولتی باید وابسته به معین کردن و پیشگیری کردن این ظهورات های نامطلوب باید چاره ها اندیشد. این قانون چگونه میتواند کمک کند که همین ظهورات آشکار و برطرف کرده شود؟ پیش از من یک چیز را باید تاکید نمود که این لایحه قانون حقوق و آزادی شهروندان را پایمال نمیگرداند. صلاحیت مقامات وکالتدار دولتی در ساحه مشخص گردانده شده ایستاده است مطابق این لایحه قانون که ما قبول کردیم و او فعالیت اتحادیه‌های دینی را در سمت اجرای مراسم دینی مطابق به قانونگذاری نظارت میکند. اکثریت رویدادهای تروریستی و اکستریمیستی در جمهوری تاجیکستان و بیرون از آن از طرف تشکیلات‌های اکستریمیستی و تروریستی بین المللی که در خارج کشور تأسیس داده فعالیت میبرند، از طرف آن خط کنندگان مکتب‌های دینی که در خارج کشور هستند با وقوع پیوسته است. بنابر آن ilova کرده شدن سرخط سیوم به ماده 7 سری وقت می باشد. من بعد مطابق آن دولت نظام تحصیلات دینی را تحت نظارت خودش می گیرد. رئیس مجلس نمایندگان شکرجان ظهوروف انتقاد کردند که در برخی از روستاهای کوهستانی حتی برای خواندن نماز تراویح مجبور هستند به دهه دیگر روند، زیرا در دهه خودشان یک مکان عبادتگاه وجود ندارد. این مشکل جدی است در تاجیکستان؟ مشکلات به فکر من شخصا نیست است. برای چی؟ برای آنه که من چطوری که در برآمد خودم گفتم امروز در آسیای مرکزی ما در جای اول هستیم.
як имоми масҷид ба 2210 нафар шаҳрванд хизмат мекунад, ки ин нишондиҳанда аҳама беҳтарин дар Осиёи марказӣ мебошад. вале ҳамзамон созмонҳои байналмилалӣ пайваста интиқод мекунанд ки дар Тоҷикистон озодиҳои динӣ маҳдуд ё поймол мешаванд. ман гумон мекунам ки ҳеҷ дар ҷумҳурии Тоҷикистон ин маҳдудкунӣ дар амал дида намешавад. киме ки агар хоҳад рафта намози худашро дар масҷидҳо дар хонаи худаш адо мекунад, ягонашкун инҷо маҳдудиятро ман намебинам. рафтани ҷавонон ба масҷидҳо ё занҳо як навъ маҳдудият ҷорӣ шудааст. маҳдудият фақат дар вақти таҳсили хонандагон дар мактабҳои олию дар мактабҳои миёна вуҷуд дорад. ҳангоми таҳсил дар вақти баргузории таълим соатҳои таълимӣ ин чиз маҳдуд ҳаст. дигар вақт ба озодии виҷдон риоя карда мешавад. вале назари шахсии шумо ки дар Тоҷикистон ҳамин зарурат барои ҳамин хел ислоҳи қонун дар бораи озодии виҷдон ба чӣ далел ба миён омад? ман чӣ тавре ки гуфтам, он зуҳуротҳое ки имрӯз барои мо хатарнок ҳастанд, пеш аз ҳама экстремизм, терроризм, радикализм, фанатизми динӣ маҷбур сохтааст ки мо такмил диҳем қонунҳои амалкунандаро. устод хеле ташаккур барои суҳбат. муваффақу комёб бошед.